billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. ومن يطيع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم المرء مع من أحب. صدق رسول الله فيما قال أو كما قال. اف آیات سرید هم خواندی برچه نازل بیه از مشاوره بیشم دیگه معنی مشاوره روش که صحابی گفته محزونت رسول الله بعد وی کریه رسول اکرم علیه الصلاة والسلام بیشه که بر چه معده دهاتیه کرن حال بیتی تصامم کیف باشی چه بیه سبب تا حتی مرده تی کرن بجی یا رسول الله نه چیه والحاصل یا سید بجی یا رسول الله تزانیش بر چه معده دهاتیه کرن از روش که سرکلی من düşünecek که مهزری بگو یا رسول الله پیغمبر خدایا از او اوی ننه اکبین از یا خواه ایراد خواه زورگ خواه پترش رسول الله که ما اگر از بینو بیرو پیامبر از بیریت که از چه بینم ساقی دنیایا کیفا مده افسوس از من تیمه اما هگه ام بمری بچی دنیا دی او پیغمبر خدا جه پیغمبر و جه من یه نعیمی بده از جه قاتمه رسول اکرم علیه الصلاة والسلام دینا کرده بر هند جبرائیل علیه السلام به آیات نازل کرده سب قدریا محزونیاوی استعیذ بالله ومن يطع الله والرسول فاولئك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا. صدق الله العظيم. رب العالمین هنا امر کرده چه انسان امر خدا و رسول بین جه به خدا و رسول بچتن یک نبی آبتن روز قیامته، یک صدیق آبتن، یک شهید آبتن، یک انسان صالح پنج خدا بتن او چقا انسان استحین رب العالمین بچتن. بگه محزونیاوی، بگه تشکستناوی، بو چیه؟ بگه یا رسول الله به دنیای تدبینم، دنیا دی استنا بینم، من هنده معلوماتی کرد. من هنده دنیا مشکستیه یا رسول الله. محزونیت که آقا رسول الله چه بجتن؟ المرء مع من احب. کی در دنیا عشقی بکتن؟ رجا قیامت حشر گل بتن. این در دنیا عشقی که گل مسلمان را ام عشقی که نه قلب بعد خدا و رسول بیها هاجی نعوذ بالله ایدئولوژی فکر بزرگ نستعوذ بالله مال دنیا هان هست. رب العالمین علی امران رسیده هول امر دیگه صد پنجوج دویده بجد منكم من يريد الدنيا نفح هذا هنا هنا حش دنيا كتن ومنكم من يريد الآخرة بجد هنا هنا جي حش آخرة جي كتن أما حسابه خابك أم كي كشوانا أم أوي أوي حش دنيا كتن نعوذ بالله دنيا كتن قلب بدا ما ينادرمش كتن هجر دنيا كتن قلب إيجادا لا بجا أفبلايتا يزومني نكا لا بجا أفكرتا نحقيني نكا لا بجا أفبلايتا نداني لا بجا أفزوروكتا عدالت حشوا بکه اما ایرو ماهاش به تشتینی ندن چما چون دنیا کتی اب قلب بده تو وقتی پس که من را بدتن خدا و رسول وی ترس آخرت تب دلیده باش حق حقوق انسان های نگاه ظلم بکتن نگاه نحقی بکتن چما چون گوش خدا رسول وی ترسه اگه محزونتی ها بی صحابی سر آیات نازل بی دوی امتر که بی جامعه موسی خواه را بی گو اد بشم سیدا ایمان و مشی صحابی ها گلتنه الله الله اد بشم شما چهتری حاشا حال بی که اما که توزا صحابی هاشی چما بگه ابو عقیل صحابی رسول الله سر این زمان امام عمر ده چون شر یمامه چون حرباوه عبدالله بن عمر هنش من روایت کردن بشه دلم چوی شهری گومه هندی قلیچ دست ابو عقیل کرد خوی جهاد رابی اینان ده و اینان چادر ده مدرش کرد و وکیل خوی نویو چتن عبدالله بن عمر بجه افشتر سروی بگو ای ابو عقیل شعورو تا جه ده یا گو دنجه ندر کرد گو بگو 5 دقیقه 10 دقیقه دی اوه تمام بچی یه شهید بده گو فیره دنگش در ها گو ای انصار ما رابن سرخواه چاوه هوا هونه شر کرد هوا زافرستان خدا و رسول میگن هوا به هوا زافرستان نهوشی رابن سرخواه ابو عقیلش انصاری آبی چاوه سحکی چاوه خواه نارا بی یه خوینا بیا چتن یه مرتن گو مرد عبدالله کنه و گو مرد گو هنگی از ما به ابو عقیل دم مریده بچی دست این هندی ما بایی سر چنه کتک اواز گیرینم و به مدینه بسکنه گو منه کنی افسر چینه و ابو عقیل و بسرخوا چو شهر کرد گفتم که چاوه ملیک کرد گو بگه او دست هوی که انگل چرا گو خواه مفت کرد دست باکی بلنگه بالا گو پل دست باکش دست باشخواه کرد. Got ew dest got eger me ew dest navê. Dest û pê şerê xwe ke. Destê xwe hinavê. Feda ke. Kî ji ber kurê tiştê bike te? Got şer ke got şer xilas. Şerê Yemamê xilas. Rabbê alemê izn û quweta wî û Resûlê wî me herb stand. Em misliman ser ketîn. Got çavê min Ebû Aqîl lê gera. Ez çûm li ser wî serçirîm. Min vekir laşê wî hemî şêwanê xwînê re. Hemî cih qilîc û tîr û kevanan e. Got ez vekir ti kelîmat xwe wê baxebitin. Got ey Îbnî Umer, Ebdullahê kurê Umer, got me ez zafer sohan me resta. Got Xuda û Resûlê wê gel me bî behsta. Got Rabbî got eşhed dinya xwe şewira kir, eşhedû en la îlahe îllallah we eşhedû enne Muhammeden Resûlullah şehîd bûye bi temamî. Ez zivirî min çû ku bayê xwe Îmamê Umer bû. Ser wextê wî ye. Got min got bayê xwe hal û meselê wî ev e, got bayê min çû qada keşekê kirî. Emîr el Mumînîn, xelîfeyê ummetê duê Îmamê Umer xwe da kêşekê kirî jî. Got girî girî ça bê min îfade got kurê min wî Bedrê jî şehîd bînî xwest. Got ya Rabbî tu Bedrê şehîd bîne bikî nasîbê min. Got Xwedê Teala nekir nasîbê wî. Got Uhudê jî xwest. Xwedê Teala Uhudê jî nekir nasîbê wî. Ev xwestina wî bî evel vêdê bî nasîbê wî. Weke li îmana sehabiya gelek mîsalê dî hene em bidîn lê belê wext teng e. Îja Xwedê Teala vê îmana digel sehabiya bike nasibê me jî înşallah. Xwedê Teala me rast û dirûst bikitin me bera însanê rast û dirûst bînitin. Xwedê Teala heqiyê heq bide nîşana me em de heqiyê, batilê batil bide nîşana me em ji batilê bikitin. Welew kî batil bûzgoça bê mirov jî bitin, dê û bavê mirov jî bitin. Heqsiz bi te heqsiz î, heqlî bi te heqlî î, îmanê xwe rê divê gel me hebitin. Wey çar ser cevmanê cahiletiyê, digotin bayê xwe em pê hewa nayêne. Heger bayê hewa emrê hewa kirine qenciyê, nehê hewa kir ji mirovatiyê, ji însanetiyê, guhê xwe nedin guhê xwe. Lê belê farziyata de hîn guhê xwe nedinê. Wek din hîn mecbûr î guhê xwe bidî dê û bavê xwe. Xwedê Teala nehêle em şaş bibîn. Xwedê Teala kîn û nefretê, irqçîtiyê, hesadiyê zana pişt dilê me de derêxin înşallah. Amîn welhamdulillahî Rabbil alemîn.